بابا ڪن کولي منهنجي ڳالهه ٻڌو. ووٽ صرف مون کي ئي ڏيڻو آهي. ڪنهن جي دماغ ۾ ڪا هوا آهي ته اها هوا ڪڍي ڇڏيو. هڪ ئي پارٽي آهي، منهنجي پارٽي. هڪ ئي نشان آهي، منهنجي پارٽي جو نشان. ٺپو انهيء نشان تي هڻڻو آهي، ٻڌو؟ اڙي اسلم، مون توکي چيو ته ڳوٺ جي چڱن مٺن کي گڏ ڪر ته مان ان کي سمجهايان. مون کي ووٽ ڪندا ته کين بدلي ۾ ڪهڙا فائدا ڏيندس. ۽ تو کڻي انڌا، منڊا، لولا ۽ ٽي بي جا مريض هٿ ڪيا آهن. ڀوتار سائين، توهان جي پنجن سالن جي ڪارڪردگيء جو اهو نتيجو آهي. فصلن کي اڃ ۽ ماڻهن کي بيماريون کائي ويون. نه صحت جي ڪا سهولت نه تعليم. ماڻهن جا بکن ۽ ڏکن اهي حال ڪيا آهن. سنڌ جو ووٽ ٻجن جي تقدير جي لاء، سنڌ جو ووٽ تبديليء جي لاء، سنڌ جو ووٽ سنڌ لاء.